ومحمد قاسم سعيد كلم على ان دي ميديسان واسمو ساشا طبرشوك. طبرشوك اللي جا بعد انا بعد ما مشيت انا ما كنتش مع الفريق الوطني، ولكن كنت في المصلحه تاعي، كنت سير في المصلحه تاعي، وكنت نراقب كذلك الاطباء اللي كانوا في الفريق الوطني اللي كانوا تحت المسؤوليه تاعي. لكن الشيء اللي دخل الشك فقط، قلت عندك تورديف كان اختصاص تاعو فيزيولوجيا فيزيولوجي شيء طبيعي، لكن طبرتشوك كان بيوشيميست. دخل الشيء قلت واش يدير بيوشيميست مع الفريق الوطني، خاصه انه كان وحده، لو كان مثله كان فريق نقول جاب حاجه زياده. كان طبيب وحده مع الفريق الوطني وهو مختص في البيوشيمياء. دخل الشك تما اللي بدا يدخل لي شك. بعد كي شفت واش صرا من بعد مع اللاعبين هذوك اللي كانوا عندهم المعوقين، ما قدرتش يعني ما قدرتش نرد روحي كي اللي ما شفتش وما ضربتش ما بين الشيء اللي صرا والاختصاص تاع الطبيب اللي كان في الفريق الوطني هذاك. انا كي سمعت الاسم هذا حوست سيد حوست عليه، شكون هذا طبرشوك؟ حوست لقيته في واحد المدينه في روسيا اسمها تشيليابينسك، كان مازالو كان عنده 71 سنه، مازالو ينشط يعني في الجامعه ويقري ويدير البحوث. يمكن اتصلت به يعني لقيت الرقم تاع البيرو تاعو، عيطت له. من بعد قال لي بلي في لا كوب دي موند 86 الى تي ديتاشي باش خدم لا بريباراسيون في لا بريباراسيون تاع ليكيب ناسيونال. كانت راح لا كوب دي موند ما كانش في لو ستاف، مي خدم معاهم في لا بريباراسيون. Est-ce que vous avez donné des pilules pour récupérer des vitamines? Oui, j'ai fait tout que nécessaire. En 1986, il y a beaucoup de joueurs 1986, équipe Algérie, ils ont dit qu'ils ont des problèmes maintenant. Aujourd'hui, ils ont des problèmes. Il y a 8 joueurs d'équipe Algérie 86, ils ont des problèmes avec leurs enfants handicapés. Ils sont en train de chercher où il est le problème. Et ils sont en train de chercher si c'est pas la préparation 86, si c'est pas des pilules que vous leur avez données. Est-ce que vous avez entendu déjà parler problème dopage? Non, quel dopage, monsieur? C'est toujours les vitamines. Oui. D'accord. Et est-ce que... C'est tout. C'est des pilules, des vitamines, c'est des choses pour les enfants. Bon, qu'est-ce que tu mets pour les enfants? C'est quoi là? Donc, tu as des hormones de croissance. Il dit qu'il met des vitamines, qu'il met le soir, l'enfant soir, parce qu'il y a un homme في لا كرواسونس تاعهم. احنا هذه نسميوها لي زورمون كرواسونس، هذه هي الدوباج. ولو انه مانيش محقق فيها يعني، ولكن اذا كان نربط الحبوب هذه نربطها بالشيء اللي قال، ما نقدرش يعني ما نديرش العلاقه بين